critiquer un peu le niveau du Maroc, j'ai reçu un déferlement de haine. Vous devez savoir, les Marocains, quand je parle du Maroc, c'est que dans un cadre sportif et dans un cadre de football. Et je le dis et je le maintiens. Pour moi, le Maroc ne fait pas une grande Coupe d'Afrique. Il n'y a aucune fierté à avoir battu la Tanzanie, les Comores et le Camclou. Ne cherchez pas à savoir comment le Maroc va gagner cette CAN, mais regardez juste la détermination du penalty de Youssef N'Estri. C'est là que vous allez comprendre que cette CAN, elle est pour le Maroc. C'est pas comme l'autre, là, Chikwueze tire le penalty, on dirait qu'il joue un match au quartier. Frère, tu joues la demi-finale de la CAN. Qu'est-ce que tu as fait là? Autant le Nigeria avait l'avantage. Tu tires un penalty, moi-même j'ai dit, mais je suis choqué, c'est quoi ces penalties? Le Maroc, vous êtes prêts pour organiser la Coupe du Monde. Mais regardez-moi ce stade. Oh là là. Un stade digne des plus grands stades d'Europe, les gars. On est au Bernabéu, là, les gars. C'est pas possible. Mais regardez-moi ce billard, les gars. La pelouse, le public, le stade, les infrastructures. Le Maroc, vous êtes prêts pour organiser la Coupe du Monde. 63 000 personnes dans un stade pour une Coupe d'Afrique des Nations. Mais faut applaudir, les gars. Merci, merci. Il y en a plusieurs qui supportent le Nigeria et je vous respecte. Mais moi, je supporte le Maroc. Parce que vous nous montrez cette image ici, là. Mais n'oubliez pas ce que les Marocains ont fait pour Lumumba. Ils étaient là chaque fois, Lumumba. À part ça aussi, regardez le match du Maroc. Regardez l'hommage qu'ils ont rendu à Lumumba. N'est-ce pas juste beau et incroyable? Je vous assure. ألف مبروك جمهور المغرب وشعب المغرب على هيك منتخب. الحمد لله وصل المغرب النهائي بقوة وإصرار وعزيمة وتكتيك. المغرب أثبت إنه وصوله للنهائي مش مجرد صدفة. وبونو يا الله شو إني بشيد ببونو. ملك ركلات الجزاء. ملك من ملوك ركلات الجزاء. أداء رائع من بداية البطولة. الله اكبر الحمد لله برافو هنيا المغاربه هنيا هديه سيدنا الله يجزاه برافو القزاع برافو توت لا فريق الحنين ما شاء الله هشام وكنسي كتخلف ما شاء الله اروع هديه. محلاها فرحة الشعب المغربي ومحلاها كي تبدا عندك فرحة من قلبك مكش إنسان منافق وفرحان معاه الشعب هذي. قاسما بالله حاسس روحي اللي أنا إنسان مغربي واللي أنا معاكم وفارح وشيخ معاكم وأنا قاعد في الدار والجيران باش يطردوني خاطر من قبل نصيح على المغرب. مبروك علينا يا مغاربة. مبروك. كل واحد يكتب لي في التعليقات نجي نتفرج في النهائي ولا ما نجيش. صعد المنتخب المغربي عملوها أسود الأطلس باستحقاق. قبل أي حاجة باستحقاق يا وليد الركراكي. إلى التاريخ يا وليد. هسطة فينال يا وليد، أقولها لك بالأسبانية. هسطة فينال المنتخب المغربي إلى نهائي أفريقيا. عشان أنا عايز أفهم ده إيه؟ التصدي ده إيه؟ مش طبيعي يا جدعان. حراسة المرمى فن مش عن. شفت بونو؟ دي ما بونو، دي مرجولة، دي ما مغرب. شفت لما يبقى عندك حارس مرمى من طراز رفيع، حارس بيلعب بده، موهوب. منتخب كله اصلا موهوب. منتخب ما فيهوش واحد ما يستحقش يلبس تيشيرت المغرب. سيروا يا الاسود على النهائي. الحمد لله عندي حاجة فرحتني بدل ما كان هيتنكد عليا بجوج. الحمد لله فوز المنتخب المغربي ووصوله للمباراة النهائية. الحمد لله. بطننا وجعتنا من المباراة دي، بطني وجعتني، وانا كان قبلها بطني وجعاني من ماتش مصر اللي ما شفتش فيه هجمة لمصر ده. فالحمد لله فوز المنتخب المغربي. كل اللي كانوا بيشجعوا نيجيريا وكانت نيجيريا من عيلتهم النهارده. افضل منتخب عربي بالعالم انتوا يا اهل المغرب، انتوا اللي رافعين راسنا. يا ريت لما تيجي تتعلموا الزلوميه منكم بس ويتعلموا كيف لعب كره القدم. بدنا ابراهيم دياس رجعوا لنا بسرعه، باش نهبط درجه ثانيه. المغرب رجعوا لنا لاعبنا بالله عليكم. مبارك يا ابطال النهائي، انتوا الوحيدين اللي بردتوا القهر الموجود من ريال مدريد. يسعد قلبكم. ديما مغرب. الف مبروك للنهائي، وبدي اشوفكم وانتم شايلين كاس افريقيا يا ابطال. اقسم بالله رفعتوا علم الكره العربيه كلها، رفعتوا راسنا. انتوا فخر. الى رشيد المغربي مربي الدجاج وخالد العليان السعودي. يبعد قلبي ما حدا حاليا بيحبوهم المغاربه اكثر منكم انتوا الاثنين. فيبعد قلبي احنا غلطنا غلطه وجايين عليكم،
فيا بعد قلبي والله ما حدا منكم ممكن يضطر الوضع ويصلح بيننا غيركم. فأنا جاء يعني